ان شاء الله جريت لكم اوكازيون، نحسكم قاعدين بوزيسيون قدام التلفزيون تتفرجوا في المونسيون. لو راس مال الجبان لو تمساح المجان كي يشد في القفص يا حبيبي عفو راس كيف يشدك في الكروات يا حبيبي على النواه. انت نايم ولا زير، انت شايب ولا صغير، فنانين ومشاهير ندخل نشوف واش باش يصير. كيلو زيتون وقصاص عيطنين المبلات اللي يصيحوا واللي يدوخوا واللي يغنوا عبخوا العبد اللي وسلاح مصباح الكل ياخذ التمساح. التمساح كونديسيون لوكازيون لو بروموسيون لو بوزيسيون لو بروموسيون لو ماكسيموم. هذا تمساح قديكش في الموسيون. شنو قلت؟ وانا شبيكم ما عيطوليش؟ شنو ما عيطوليش؟ خفت نجي معايا الجيش؟ لا ميسالش سيدي، تمساح هو الكل طبل طبال. لطفي العبدلي امينو سبيشال ديديكاس للنبارة. C'est la réponse بصحة شربتكم ومرحبا بكم في التمساح. ضيفنا اليوم معروف بالجرأة والشجاعة، ما خافش أيامات الثورة وخرج قال ديجاج للمخلوع. ديجاج ديجاج فيا كلون بيريمي وانت كي كعبت يا غرتو فالك الديلي. حتى توا ما خافش باش يعمل عروض مسرحية متاعو أمام الجمهور ودون حضور الأمن. ضيفنا اليوم الكوميدي لطفي العبدلي اللي جاء مع وكيل أعماله على أساس باش يقوم بحوار تلفزي، وما كانش يخطر على باله أنه باش يشارك في وان مان شو البطل متاعو المرة هذه التمساح. شنو هي؟ Vous êtes où là? Faut descendre là, monsieur. S'il vous plaît. S'il vous plaît, monsieur. Voilà, non, والي عيش مع التمساح. الاخر عطني بالتمساح. Attends, excuse-moi. Attends, parlez gentiment. Déjà, je sais chez toi, je suis pas encore rentré chez toi. Ici, c'est tout le monde. Là-bas, chez toi, et c'est ton copain là-bas. Ici, je suis pas rentré. Tu pars gentiment, tu le laisses là-bas. Hein. Oh, c'est bon. ما يحبوش حتى خويا بالله تسيب لنا الاسانسور فما شكون اللوطه؟ انا بيتي بلوكي هنا يا معلم راه. في انا ايتاج تسامحني. انا والله ما نعرف ايتاج فما واحد مربي تمساح هنا. تقول طلعتوا تروازيام ايتاج انتوما؟ طلعتوا للتروازيام ايتاج انتوما؟ نحن ما طلعنا تروازيام ايتاج، حلينا نلقاو واحد اسمر يوكل في تمساح في دجاج. يا معلم برسم يا معلم برسم. Vous comprenez? English. Yes, I speak English. You and your Lacoste, go there, please. I am in your house, you can say it. Yes, go there. يا ودي لا يا معلم برسمك عادي. يا معلم لا s'il vous plaît, s'il vous plaît, s'il vous What are you plaît. doing? S'il vous plaît, juste. S'il vous plaît, s'il vous plaît. Please. He don't touch you, you don't bring your تمساحة here. This is my apartment. Yes, this is your apartment. This عشكون بلاص أمك s'il vous plaît, s'il vous plaît. Okay, he will go with you. ليش Non, s'il vous plaît, s'il vous plaît. يا معلم برسمك هابط. سامحني وسع بالك معايا فانا ايتاج سامحني وسع بالك معايا سيدي. اسمع جيبوا لهذا ياكلوا. لا يا بنغالي ايش تعمل يا ودي؟ ناقم على التوانسه ولا شبيه؟ What are you doing? I will get down. Get down with me ولا with your With my crocodile. Use your crocodile. You wait. I go out and you come with crocodile. Wait. نبوع العملة بتاع الكروكودايل. ليه عاد؟ دي مرة انت بدلني ليش بدلني مالك؟ Don't move. انا don't move. Yeah. You don't move your تمساح. خليه يقدمني. والله ما نقزله على راسه. لا استنى ماش نقزله على راسه. والله ما نقزله على راسه. Okay, bring him here. You will see. Bring him here. يا ولدي الو كلمنا البوليسيه ولا الحمايه يرحم والديك، راجل عامل لنا تمسيح. انزل على الدوزيام. شنيا عاد توا الو؟ سي بون امشي اوت بيك. ناقصه تماسح البلاد؟
يا ودي ما حبش يتسكر يا ليه عاد برا سمك ليه عاد سمك ليه بس اسمع مش ناقصين نتماسح راهو يا معلم ونحن يا ودي برا سمك نحي تمساح وجهك نحي تمساح and come put your crocodile and you come if you're a yes put your crocodile and you come if you're a man I think your crocodile is very I will bring him in your head والله I will jump and I break his head خليه يمس برا يا معلم غادي يرحم والديك شو يحط له في المال شنايا دخلنا نقول سفاره بتمساح هنا يا معلم كلف ودي وخروا ابعدوا عليه تو نبعث لكم شكون انا يجي بعيد عليه انا قاعدين ما تكلموش هاتوا يجيكم شكون يخبطكم من غادي ما تكلموش قسما بالله مريض قسما بالله عمل فينا ايه خلي يجيبوا له البوليسيه مريض مربي تمساح عايش مع تمساح ولد السفير انا قلت السفير عايش مع تمساح لطفي مازال ماهوش ماخذ الامور بجديه وقاعد يفدلك مع مامادو والتمساح. خلينا نشوفوا كيفاش باش تكون ردة الفعل نتاعو كي مامادو يحط له التمساح في فم الباب بعد الفصل. قاعد نقص كيف انا اخذ فوق ما تدنك يا بلاش رجعتك رجعتني تمساح سير بديله دواء في بالي نجم نعمل عليك ولا صغير ليه عاد هايش هدايا ولا ليه عاد حمايه ولا بوليسيه بلاي يا ودي هايش التمساح اعطيني نمره حمايه ولا بوليسيه على شكله يا معلم شاش يعمل له اعطيني نمره حمايه ولا بوليسيه على شكله سخفوا بيدك تمساح اقدم والدي هو اقدم هو يعذب فيك يضرب فيك من قبل يعطيه شويه عندك بزيت برسم والله مسكين خايف لننقز عليه يقرب لي ننقز عليه ما يحبش نضرب. Tu te crois fort parce que tu es un crocodile. Laisse le crocodile et rentre ici. Qu'est-ce que tu vas faire? Et t'inquiète pas, il va pas te frapper, c'est moi qui va s'occuper. Montre-moi tes muscles. C'est pas une question de muscle, c'est une question de cœur, mon ami. J'ai pas peur. C'est quoi ça? J'ai peur pour lui. Spider-Man ou Superman? C'est l'Amen. Tu connais c'est l'Amen? C'est l'Amen. Tu connais c'est l'Amen? Mais là c'est l'Amen. Bref, tu as des problèmes, tu vis avec un crocodile, ça va, t'as pas de femme, t'as pas d'enfant. Viens نقز على الاسانسير على حاجة. نقز على الاسانسير. شنو كبا يا معلم يا بنغالي. لا ولا خايف بنغالي. وين؟ هبطتوا ولا ما زلتوا؟ قلت انا مازلنا ما راجل مشى وخلانا تمسيح مسكين دار لي دايخ تمسيح هو بيدو ناقص تغني. ما زلتوا في التروازيام تو انتوما؟ يا ودي فماش حمايه انت توا عايد بوليسيه ولا حمايه؟ يعني قلت لصاحبك يا ودي راه عيب عليكم. اعطيني نمرو خلينا نطلب لكم باش نطلب. ما تعرفش نمرو البوليسيه معناها انا نقعد معنا 197 اعطيني نمرو البوليسيه صاحبتي البوليسيه باش نعطيك نمرو. اعطيني نمرو اخر ما عنديش عندي كان 197. يطلب 197. طلبته ما حبش يهز. اسمع tu as un problème il faut pas rentrer là-bas on peut t'aider. استنى نخطف له الكورت. سكر عليه فين هذا؟ شوف له الكورت اخي. اسمع l'époque monsieur l'époque de se promener avec des crocodiles ça n'existe plus le monde a évolué maintenant tu peux acheter une voiture tu peux acheter une télé tu peux acheter un téléphone. Pourquoi tu t'amuses pas avec avec un pauvre animal comme ça hein? Pourquoi tu t'amuses avec un pauvre animal comme ça tu lui fais mal? Mais s'il nous mord, s'il me mange une jambe, hein, tu vas te dire je m'excuse. Qu'est-ce que tu fais? Tu fais exprès? Je peux te prendre avec ton crocodile en photo. Bengali. Tu vas me
عندنا معذورين ما نحكي معي يا محمد. بالله في السخانة هكا نهار مبروك. الو سي بون تحلت المشكله سي بون يا سمير سي بون خذ رجع يخدم الاسانسور. وي سيدي رجع يخدم الاسانسور سي بون. اش قالت؟ جايكم الاسانسور. الاسانسور جاينا ونحن وين يا اخي؟ ودي حاجتنا بالحمايه مش بالاسانسور. يا محمد اش بيك تقول له الاسانسور جايك حاجتنا بالحمايه ولا بوليسيه؟ الاسانسور انا فيه. رجع يخدم الاسانسور. ها؟ رجع يخدم الاسانسور سي بون. كروكوديل وسخانة. وي. يا تنزل انت على التاج نتاعك يا استنى ريست كوم سا. استنى اوه بنغالي regarde ici sur. Je vous prends en photo. استنى. وقعد على القله خلي يصور. لا عاد لا ça commence à devenir un peu chaud. Oh. Je te jure, je lui écrase la tête. Je sais que ça s'écrase pas facilement, mais je lui écrase la tête avant qu'il me mange. Après c'est ton tour à toi. Wallah. Je te jure, je blague pas. Je te maraffe la tête. Oh! Oh, ça me déhige, Wallah, c'est pas marrant là. Ça commence à devenir un peu trop. Calme-fik. Oh, tu éloignes ton machin, tu le mets. C'est pas marrant là, ça commence à devenir un peu trop. Calme-fik. Oh, tu éloignes ton machin, tu le mets. Je suis prêt, hein. Vous me respectez au moins. Toi, tu respectes les animaux avant. Parce que j'avais une aide de... Tu respectes les animaux avant, après tu respectes les gens. Vas-y, touche pour descendre là. Mais qu'est-ce que vous dites là? Mais je vais pas te rater, je vais t'attendre. Okay. Tu vas descendre un jour. Pas de شو قاعد عايش مع تمساح ولا؟ رجع يمشي. يا سليمان رجع. السلام عليكم. ما تخافوش الزوز. راكم ما خفتوش فرحانين راكم ما خفتوش. لطفي العبدلي عيطولك على انترفيو تلقى روحك واحد تمساح. توا راهو قلبي يدق مش. لا اسمع من لي زانفيتي اللي ما خافوش تبدا متفاهم. لا مش ما خفتش ما نكذبش عليك. خفت مي يلزمني نلقى سوليسيون معناها عرفتي. ما خممتش لطفي هي كاميرا كاشي ولا؟ جاتني فكره كاميرا كاشي ومن بعد قلت لا امبوسيبل. والسائل تطلبوا فيه حتى كان كاميرا كاشي بالنسبه لي انا معناها الحكايه معناها كي تقص ساقي مش باش يقولوا لي من بعد يعطيك الصحه نفدكوا معاك تخرج انت تبوس. تعدت عليا ما نكذبش عليك كعبرتوها لي. شكون في الساحه السياسيه لطفي ماذا بيك هكا يجي في الموقف هذاك؟ من المعارضين ومن الترويكا وانت والله حسب رايي معناها اللي في الساحه السياسيه باش يجي في الموقف هذا يفون سو ريكونيتر كلها تماسح في بعض. ممكن التمساح يخاف. ميرسي بوكو الله عايشك. يخليك وان شاء الله في يعطيكم الصحه. عايشك. جوستومون ما انا حيت الباب نطلع قدامي تمساح قد الغول. اسمع انا نقول لك انا باش نعبد في الدروج لا تومبي باش نخرج نعبد في الدروج اوكي. ان شاء الله يشري لكم اوكازيون نحسكم قاعدين بوزيسيون قدام التلفزيون تتفرجوا في الموسيون. لو راس مال الجبان لو تمساح المجان كي يشد في القفص يا حبيبي عفو راس كيف يشدك في الكروار يا حبيبي على النوار. انت نايم ولا زير انت شايب ولا صغير فنانين ومشاهير ادخل شوف واش باش يصير. ديروا زيتون وقصاص عيطين ونبض راس اللي يصيحوا واللي يدوخوا واللي يغنوا على البخوك. تمساح هو الكل طبل طبال.